خىتاي تاراتقۇلىرىنىڭ خەۋەر قىلىشىچە، يېقىنقى 10 كۈن ئىچىدە شەرقىي تۈركىستاننىڭ ئاقسۇ، خوتەن ۋە قەشقەر رايونلىرىدىن 1100 ياش خىتاي ئۆلكىلىرىدىكى زاۋۇتلارغا ئەۋەتىلگەن. ۋۇخەن ۋىرۇسى سەۋەبلىك نۇرغۇن شەھەر ۋە رايون قامال قىلىنغان خىتايدا خەلقنىڭ سىرتقا چىقىشى چەكلەنگەن ئىدى. لېكىن ئۇيغۇرلارنىڭ ۋىرۇس رايونلىرىغا ئىشلەش ئۈچۈن ئەۋەتىلىشى خەلقئارا جەمئىيەتنىڭ دىققىتىنى تارتتى. خىتاي بولسا ئۇيغۇرلارغا كەسپىي ماھارەت ئۆگەتكەنلىكى ۋە نامراتلىقتىن قۇتۇلدۇرۇشىغا ياردەم بېرىپ ئىشقا ئورۇنلاشتۇرۇۋاتقانلىقىنى جار سالماقتا. ئاۋسترالىيە ئىستراتېگىيەلىك تەتقىقات ئىنستىتۇتى يېقىندا ئېلان قىلغان بىر دوكلاتتا خىتاينىڭ مىليونلىغان ئۇيغۇرنى شەرقىي تۈركىستان ئىچى-سىرتىدىكى زاۋۇتلارغا يۆتكەپ، دۇنياغا داڭلىق ماركىلىق مەھسۇلاتلارغا ماتېرىيال تەمىنلەيدىغان فابرىكىلاردا مەجبۇرىي ئەمگەككە سېلىۋاتقانلىقى ئوتتۇرىغا قويۇلغان. تۈركىيە نەجمەددىن ئەرباكان ئۇنىۋېرسىتېتى بىلەن كارامان ئوغلى مەھمەت بەي ئۇنىۋېرسىتېتىدا شەرقىي تۈركىستان تېمىسىدا يىغىن ئۆتكۈزۈلدى. ھەر ئىككى پائالىيەتكە شەرقىي تۈركىستان مەدەنىيەت ۋە ھەمكارلىق جەمئىيىتىنىڭ رەئىسى سېيىت تۈرك تەكلىپ بىلەن قاتنىشىپ سۆز قىلدى. كارامان ئوغلى مەھمەت بەي ئۇنىۋېرسىتېتى ئىسلامىي بىلىملەر ئىنستىتۇتى بىلەن يەتتە ھىلال پىكىر ۋە ھەرىكەت ئوقۇغۇچىلار ئۇيۇشمىسى بىرلىكتە ئۆتكۈزۈلگەن شەرقىي تۈركىستان تېمىلىق يىغىندا سۆز قىلغان سېيىت تۈرك شەرقىي تۈركىستاننىڭ جۇغراپىيەلىك ئورنى، تارىخى، خىتاي دۆلىتىنىڭ باستۇرۇش ھەرىكەتلىرى، ئاسسىمىلياتسىيە ۋە ئىرقىي قىرغىنچىلىق سىياسەتلىرى ھەققىدە رەسىم ۋە سىن كۆرۈنۈشلىرى ئارقىلىق مەلۇمات بەردى. يەنە بىر تەرەپتىن سېيىت تۈرك ئەپەندى نەجمەتتىن ئەرباكان ئۇنىۋېرسىتېتى ئىجتىمائىي پەنلەر ئىنستىتۇتىدا ئۆتكۈزۈلگەن شەرقىي تۈركىستان ۋە خىتاي زۇلۇمى ناملىق يىغىندا سۆز قىلغاندا، بۇ زۇلۇملار 21-ئەسىردە ۋە زامانىۋى مەدەنىيەت بارلىقى ئېيتىلىۋاتقان بىر رايوندا تېخنىكا دەۋرىدە قىلىنماقتا. ئاتا-ئانىلىرىمىز بىلەن تېلېفوندىمۇ كۆرۈشەلمەيمىز. مەندىن 2020-يىلدا قانداق قىلىپ تېلېفوندىمۇ كۆرۈشەلمەيسىلەر دەپ سورىشىڭلار مۇمكىن. بۇنىڭ ھايات شاھىتلىرى بۇ زالدا يىغىندا ئولتۇرغان يۈزلىگەن شەرقىي تۈركىستانلىق قېرىنداشلىرىڭلاردۇر، دېدى. پائالىيەتتە يەنە شەرقىي تۈركىستاندىكى ۋەزىيەت ئەكس ئەتتۈرۈلگەن تىياتىر ئورۇنلاندى. پائالىيەتكە يۈزلىگەن ئوقۇتقۇچى ۋە ئوقۇغۇچى ئىشتىراك قىلدى. دۇنيا سەھىيە تەشكىلاتىنىڭ باش ئىش بېجىرگۈچىسى تېدروس ئادخانوم خىتاينىڭ خۇبېي ئۆلكىسى ۋۇخەن شەھىرىدە ئوتتۇرىغا چىققان يېڭى تىپلىق كورونا ۋىرۇسىنىڭ دۇنيا مىقياسىدا تېز سۈرئەتتە تارقىلىۋاتقانلىقى ھەققىدە دۆلەتلەرنى ھەر بىر ۋەقەنى تېپىشقا، تەكشۈرۈشكە، ئايرىۋېتىشكە، داۋالاشقا ۋە ھەر ئۇچراشقان كىشىنىڭ ئىزىنى قوغلاشقا چاقىرىمىز، دېدى. ئۇ دۇنيا سەھىيە تەشكىلاتىنىڭ جەنۋەدىكى باش ئىشتابىدا ئۆتكۈزۈلگەن ئاخبارات ئېلان قىلىش يىغىنىدا يېقىنقى 24 سائەت ئىچىدە 47 دۆلەتتە ۋە رايوندا 2736 ۋۇخەن ۋىرۇسى بىلەن يۇقۇملانغۇچى بايقالدى، دېدى. ئۇ يۇقۇمدارلار سانىنىڭ 100 مىڭغا يەتكەنلىكىنى ئېيتتى ۋە بارلىق دۆلەتلەرنى چەكلىمىلەرنى ئەڭ يۇقىرى دەرىجىگە چىقىرىشقا تەۋسىيە قىلىمىز، دېدى. خىتايدا پەيدا بولغان ۋۇخەن ۋىرۇسى تېز سۈرئەتتە تارقالماقتا. جۈمە كۈنىگىچە دۇنيادا بايقالغان يۇقۇمدارلار سانى 100 مىڭدىن ئاشتى. 91 دۆلەتكە تارقالغان ۋىرۇس سەۋەبلىك ئۆتكەن يىلى 12-ئايدىن بۇيان ئۆلگەنلەر سانىنىڭ 3400دىن ئاشقانلىقى مۆلچەرلەنمەكتە. ئامېرىكىنىڭ پېنسىلۋانىيە شتابى بوكس ناھىيەسىدە ۋۇخەن ۋىرۇسى سەۋەبلىك بەش مەكتەپ ۋاقىتلىق ئوقۇش توختاتتى. بۇ بەش مەكتەپتە قاچان ئوقۇش باشلىنىدىغانلىقى ھەققىدە بىر مەلۇمات بېرىلمىدى. ئامېرىكا مىقياسىدا جەمئىي 267 نەپەر يۇقۇملانغۇچى بايقالغان بولۇپ، ۋىرۇس سەۋەبلىك 14 كىشى ھاياتىدىن ئايرىلدى. يەنە بىر تەرەپتىن، ياۋروپا دۆلەتلىرى ئىچىدە ئىتالىيەنىڭ ئەھۋالى ئەڭ ئېغىر. جۈمە كۈنىگىچە ئىتالىيەدە ۋۇخەن ۋىرۇسى يۇقۇملانغۇچىلار سانى 3858دىن 4636گە چىقتى. ئۆلگەنلەر سانى بولسا 197گە يەتتى. ۋىرۇسنىڭ تەسىرىگە ئەڭ كۆپ ئۇچرىغان دۆلەتلەر خىتايدىن باشقا ئىتالىيە، كورېيە ۋە ئىران بولۇپ، ئىتالىيەدە يەكشەنبە كۈنى بارلىق مەكتەپ ۋە ئۇنىۋېرسىتېتلارنى تاقاش قارار قىلىندى. دەرسلەرنىڭ 15-مارتتىن كېيىن باشلىنىدىغانلىقى مۆلچەرلەنمەكتە. ئىراندا بولسا تاشقى ئىشلار مىنىستىرى مەسلىھەتچىسى 67 ياشلىق ھۈسەيىن شەيخۇل ئىسلامنىڭ پەيشەنبە كۈنى ۋىرۇس سەۋەبلىك ئۆلۈپ كەتكەنلىكى خەۋەر قىلىندى. ئىران مىقياسىدا بارلىق مەكتەپ ۋە ئۇنىۋېرسىتېتلار تەتىلگە قويۇپ بېرىلدى. شۇنىڭ بىلەن بىرگە، كوللېكتىپ مەدەنىيەت ۋە تەنتەربىيە پائالىيەتلىرى كېچىكتۈرۈلدى، ئىشلەش ۋاقىتلىرىمۇ قىسقارتىلدى. ئامېرىكا بىلەن تالىبان تىنچلىق كېلىشىمى ئىمزالاپ ئارىدىن بىر ھەپتە ئۆتە-ئۆتمەيلا، ئافغانىستان پايتەختى كابۇلدا قوراللىق ھۇجۇم قىلىش ۋەقەسى يۈز بەردى. ھۇجۇمدا ئاز دېگەندە 29 كىشى ئۆلۈپ، 61 كىشى يارىلاندى. ھۇجۇمنى ھازىرغىچە بىرەر تەشكىلات ئۈستىگە ئالمىدى. بۇ ھۇجۇم كابۇلدا بىر شىئە رەھبىرى ئۈچۈن ئۆتكۈزۈلگەن خاتىرىلەش پائالىيىتى ئەسناسىدا يۈز بەرگەن. ئىچكى ئىشلار مىنىستىرلىكىنىڭ باياناتىغا ئاساسلانغاندا، كۆپ ساندا يۇقىرى دەرىجىلىك سىياسىيون قاتناشقان پائالىيەتتە يۈز بەرگەن ھۇجۇمدا ئاز دېگەندە 29 كىشى ئۆلۈپ، 61 كىشى يارىلاندى. ئىككى ھۇجۇمچىمۇ ئالاھىدە قىسىم تەرىپىدىن ئۆلتۈرۈلگەن. تالىباننىڭ بىر باياناتچىسى تىۋىتتېر ئارقىلىق بايانات ئېلان قىلىپ، ھۇجۇمغا مەسئۇل ئىكەنلىكى ھەققىدىكى قاراشلارنى رەت قىلدى.